الخبره، عامل الخبره. البارح بونو homme du match، نعطيك statistique، عمل زوز تصديات في المباراه، صد زوز ضربات جزاء، وكان تقييمه score 7.5. محمد ظالي. بونو معناها confirme ال parcours نتاعو كامل في l'Europe، confirme ال coupe du monde اللي عملها، اللي هو من احسن الحراس في l'Europe وفي العالم توا. عنده معناها ال gabarit مع التكنيك في البيلانتيات، فخر للعرب والمغرب، يعني زوز جوارات يهزوا deux titres de suite في l'Europe. نمشيو للكرة الاوروبية كما قلت بعد ما كملنا مع امين، باش نحكيو على الحدث يفرض نفسه، البارح ال finale بتاع ال Europa League. ايمن ومحمد، ظهر لي البارح الناس كل تفرجت في مباراة بودابست في ملعب في المجر، وفات بانتصار وتتويج FC Séville اشبيليا امام روما بعد ما فات نتيجة 1-1 في 120 دقيقة، بونتو ديبالا ومانشيني ضد مرماه بالضربات الجزاء. مرة أخرى بونو يكون حاضر وتتويج كبير لل FC Séville. كيفاش ريتو التتويج هذا يا ايمن؟ ريتو مرتقب شويه، هو vu l'historique نتاع فريق Séville مع البطولة هذه بالذات. فريق Séville اللي ما في بالوش، سنة في اول عام لعبت على تفادي النزول، معناتها كانت في وضعية خايبة ياسر وفي ازمه، من بعد خرجت منها au fur et à mesure، خاطر تبغى تكره في الاخر ال qualité موجوده، معناتها الاسامي اللي موجوده، بالنسيري وبونو كما تحكي وراكيتيتش ونافاس وغيره من الملاعبيه هذوما، حقيقة معناتها صعيب باش تلعب على تفادي النزول. donc البارح مباراة كانت indécise للاخر، وتعرف شو اللي خلى اللي المباراة يمكن توصل ضربات جزاء وتكون vraiment معناتها كما قلت لك indécise حتى الاخر لضربات جزاء؟ اولا ساعة تواجد مورينيو كمدرب اللي هو حارب كما نقولوا les habitudes نتاع فريق Séville في البطولة هذه. حاجة ثانيه، الاعمار اللي في ال terrain، برشا خبره البارح. كي ترى انت في روما par exemple سمولينغ، من غادي ماتيش زاد 34 سنه. عندك روي باتريسيو الحارس زاد، روي باتريسيو 35 ans، سمولينغ 33 سنه، من غادي نافاس 37 سنه، لا بالحق نزيدك راكيتيتش 35 سنه، بونو 32 سنه. برشا خبره البارح، صعيب باش فريق يطيح قبل ضربه الجزاء. برشا خبره، مدرب من غادي معروف، bon مدرب Séville مش معروف ياسر، ولكن مدرب روما نعرفوه الناس الكل، مورينيو. donc البارح كان فما حاجة بتصير، يا الفريق الاكثر متوج باش يطيح، يا المدرب اللي عمره ما خسر finale باش يطيح. البارح حضرنا على اول finale يخسرها مورينيو، معناتها رغم اللي انا في بالي هو يحكي وقتها حتى مع البايرن خسر ضربات جزاء ما تحسبش ذلك. نعرفش البارح تحسب ولا محمد كيف في 90 مفات. هما ديما يقولوا التعادل لكن كيف التعادل، donc خاطر حتى عنده super coupe صدقني ربي مع البايرن خسرها. بلانتيين ما تحسبتوش خساره، est-ce que البارح تحسب خسارة ولا؟ ظهر انه ممكن نفس الاحصائيات. وقتها ضربنا عصفورين بحجر، هزت Séville وهو ما خسرش. نربط بكلامك، كلام مهم جدا au niveau يعني خاصة الخبره، عامل الخبره. البارح بونو homme du match، نعطيك statistique، عمل زوز تصديات في المباراه، صد زوز ضربات جزاء، وكان تقييمه score 7.5. محمد ظالي. بونو معناها confirme ال parcours نتاعو كامل في l'Europe، confirme ال coupe du monde اللي عملها، اللي هو من احسن الحراس في l'Europe وفي العالم توا. عنده معناها ال gabarit مع التكنيك في البيلانتيات، فخر للعرب والمغرب، يعني زوز جوارات يهزوا deux titres de suite في l'Europe. شوف Séville معناها ظاهره، phénomène، معناها فريق كان ديما يلعب على الطيوح، معناها يطلع ويهبط. كان l'objectif تاعو في اول العام انه يمنع وانه ما يخسرش في الدربي مع بيتيس. معناها بعد révolution اللي عملها مونكي في l'équipe، ال directeur sportif هذايا اللي هو معناها حول الفريق وردوا فريق القاب ورجع خرج روما وعاود رجع الاشبيليا. تشوف les recrutements اللي يعملوا فيهم، تشوف البارح ال gestion تاع الماتش كيفاش l'entraîneur وقت اللي دخل لاميلا وسوزو في ال mi-temps، تشوف طريقه اللعب نتاع البارح. انا نضحك انا وصاحبي كي تفرج في ال match à l'ancienne، Séville على جناب و centre، معناها كيما في ال play قبل، على جناب و centre، بحكم انه نسيري معناها موجوده، ال qualité موجوده. لا نسيري ودخل معاه لاميلا، يعني زوز طوال في الواحد يضرب بالكدا بالراس و qualité centre كيما قلت انت، نافاس وسوزو على اليمين وعلى اليسار زاد latéral gauche يسنتر بالكدا. نعطيك ارقام بونو في ال Europa League، ستة مباريات، زوز clean sheet، وعنده معدل 0.8 في كل هدف مستقبل، يعني في كل باش تعرف يعني homme du match البارح. نعطيكم سؤال كلاسيكي لكم الزوز، ترتيب يوسف بونو كافضل حراس في العالم، وين تنجموا تبلاسيو الزوز؟ بالنسبة لي انا في الثلاثة الاولانيين تو، في الوقت الحالي في الثلاثة الاولانيين، هو ومينيون. نتاع الريال اسمه. كورتوا. كورتوا. وانت كيف كيف؟ ما انا باش نكون اكثر واقع يمكن في ال10 الاولانيين. ال10. خاطر فما تير شتيغن، فما مينيون، فما تيبو كورتوا، فما اونانا اللي تو قاعد يعدي في مباريات ممتازة مع الانتر، فما ادرسون، اليسون ينجم يرجع في اي وقت، برشا اسامي اخرين معناتها، ولكن ال10 الاولانيين لا تحكي السنين. على العام الاخراني. نحطوا في الخمسة السنين، نحطوا في الخمسة الاولانيين، اما بصفة عامة au niveau mondial من ال10 الاوائل sûr. هو راه ممتاز، راه ممتاز، راه يعني des séquences، معناها des anecdotes في ال finale هذيا، يعني ما كانش فما contrôle في بيبان، جماهير روما استغلوا لانه الواحد صحيح في تذكره. بتذكره واحدة يسكانيوها ويتعداو زوز يدخلوا. وحاجه اخرى، فما 300 محب من روما في عوض يمشيوا لبودابست مشيوا لبوخارست. غلط غلط. باش نكملوا. حاجة برك، ال médaille نتاع مورينيو اللي عطاها لطفل صغير في الجمهور، معناتها vraiment معروف مورينيو. noble ما شاء الله. لا شكون غش ما نعرفوش. بالضبط. مورينيو انا مش من احباء مورينيو يعني لانه ينغنغ برشا، لكن روما تظلمت في ضربه الجزاء البارح، ما فيها حتى كلام. اليد محلولة شويه. فما ظلم. ماهيش في état normal. صحيح. باش نكملوا، فما geste البارح صارت قبل ما نكملوا finale، كريم رقيق لاعب طلع ب drapeau تونس، ريناه البارح. كريم رقيق، خلينا نعطيكم statistiques، لعب اربع مباريات مع هولندا، زوز amicales وزوز officielles كانوا في تصفيات كاس العالم. اخر مباراة كانت في 2017، وقتها عمره 22 سنه، وقانونيا ما عندوش الحق نبدلوا جنسيه، يعني كيفاش؟ لو لانه القانون هو انه بعد ما لازموش يفوت ال 21 باش يبدل الجنسية الرياضيه. كان ينجم يكون معناها atout المنتخب التونسي ال 10 ولا 12 سنه، axial gaucher ايمن، ونجم يلعب arrière gauche، شفناه البارح دخل arrière gauche. فيترينا عالمية ويكون titulaire ولا يمشي جمعية اخرى. شوف فيترينا، le statut تاع joueur international راهو مهما كان ينفع ال joueur، كما شفنا توا حسام عوار معناها في الاخر il a été obligé باش يختار الجزائر خاطر ال statut نتاع joueur international يفرق. لكن اللي هو ال geste اللي عمله باهي، hommage لتونس وحتى لصورة تونس. هوكا اخوه معانا ان شاء الله. اخوه ان شاء الله، ان شاء الله، ان شاء الله ينجح. باهي، نخرجوا فاصل ونرجع لكم اكيد بعد، باش يكون معنا ضيف الحصة اليوم جمال الخشاري مدرب اولمبي الباشي.